الشعب واسمع كلامه، باكر وراك حساب يوم القيامة. نحترم احنا الدين ونحب العمامة، بس الشعب كلش تعب رايد كرامة. ملينا من هذا الوضع ونريد تغيير، مو دولة العالم ترى صرخة التحرير. نتمنى بس هذا الوطن يصبح على خير، نتمنى بس هذا الوطن يصبح على خير. نعيش بكرامة نريد وبلا تهميش، ما عمر بيكم البلد تحت ولا تفليش. نريد نتنفس وطن ونصيح وفيش، نريد نتنفس وطن ونصيح وفيش. وشن هي الأسباب؟ فهمونا الأسباب. وشن هي الأسباب؟ فهمونا الأسباب. لك صار 16 سنة وهذا الجرح ما طاب، لك صار 16 سنة وهذا الجرح ما طاب. الشعب واسمع كلامه، باكر وراك حساب يوم القيامة. نحترم احنا الدين ونحب العمامة، بس الشعب كلش تعب رايد كرامة. إلى متى نصدق وعود فلان وفلان، ومن برا تدمير الشعب مدفوع الإعلان. ما نسمح الواحد بعد لو كان ما كان، الشعب سلطان، الشعب ما عنده سلطان. مو داعي نرجع لورا كل ما مشينا، الواقع لغير نريد احنا بيدينا. ويانا بس الله بقى وكلكم علينا، ويانا بس الله بقى وكلكم علينا. وشن هي الأسباب؟ فهمونا الأسباب. وشن هي الأسباب؟ فهمونا الأسباب. لك صار 16 سنة وهذا الجرح ما طاب، لك صار 16 سنة وهذا الجرح ما طاب. تواضع وانزل للشعب واسمع كلامه، باكر وراك حساب يوم القيامة. نحترم احنا الدين ونحب العمامة، بس الشعب.